عرفان بلوچ۔ پیر صاحب، میکوں تویت ݙیو، میݙی ذال دی شادی تھی ونڄے۔ پیر صاحب، ٻیا تویت ݙیو، میݙا ولیمہ تھی ونڄے۔ پیر سائیں، ٻیا تویت میکوں ݙیو، میݙی شادی دے اتے ڈھول وڄے۔ پیر سائیں، ٻیا تویت میکوں ݙیو، میݙی شادی دے اتے طبلہ وڄے۔ اے کت نال پیواں، کت نال؟ پاݨی نال پیواں، لسی نال، کھیر نال؟ کھیر نال پیواں۔ روٹی کھا تے بعد اچ؟ پیر سائیں، ٻیا تویت میکوں ݙیو، میݙی شادی دے اتے طبلہ وڄے، طبلہ۔ پیر سائیں، میکوں ٻیا تویت ݙیو، میݙی شادی دے اتے توتی وڄے۔ توں، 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 توں۔ واہ۔ ہاں، ول میں ݙے ویساں۔ پیر سائیں، ڳچی اچ ٻدھݨا ہے یا انڳل اچ ٻدھݨا ہے؟ انڳلیاں اچ ٻدھݨا ہے۔ پیر سائیں، میکوں ٻیا تویت ݙیو، میکوں بکھ لڳدی، بکھ نہ لڳے۔ پیر سائیں، جلدی لکھو پچھاں، او میݙی کھوتر ریڑھی ویسی، او گݙی ویسی پئی۔ جلدی لکھو نا، میکوں دیر تھیندی پئی ہے۔ اتوں موسم خراب ہے، دھپ نکلی کھڑی ہے۔ پیر سائیں، ہک میکوں ٻیا تویت ݙیو چا، میکوں خارش تھیندی ہے ݙاڈھی۔ ہک ٻیا، ہک ٻیا۔ جتنے مسئلے ہن، میکوں سارے تویت ݙے چا، سارے ہک واری ول۔ بڑا اتنا سفر ہے، ول میݙے کولوں نہیں آیا ویندا۔ میں 19.5 کلومیٹر سفر کر تے آیا ٻیٹھاں۔ تہاݙی وݙی مہربانی ہوسی۔ پیر سائیں، ہک میکوں ٻیا تویت ݙیو چا، میں ٹردا تے میݙیاں لتاں ایویں ایویں لݙدیاں ہن۔ ہاں، ہاں، ݙیو، جلدی کرو۔ چلو ٻیا ہک، ہک ݙے ݙیو، ہک۔ اے پنسل پئی ہے۔ تہاݙی پنسل کوں پیر لڳے ودن پیر سائیں، جلدی کرو۔ پیر سائیں، اے کن دے اتے ٻدھݨا ہے، کن دے اتے؟ ہاں۔ ول کݙاݨ آؤں؟ ول جمعے آؤں؟ او روزانہ ساݙے کولوں نہیں آیا ویندا، ڈیسر دا سفر ہے۔ گݙیاں دا تیل پاݨی اتھے مک ویندا، تے ہک واری سارے تساں میکوں ݙیو چا تے۔